اسلام عليڪم دوستو پروگرام سرن سريا پاند ۾ تمام بهترين شاعر ڪمپيئر ريڊيو پاڪستان حيدرآباد جي باصلاحيت براڊڪاسٽر سائين امين ارباب جي ڪتاب لڙيو پئي لاڙ تان سورج مان انتخاب جي ڀائين جوڳي ٿيان. سائين منهنجا سرئي تال تي بي حال. ڳچي ۾ ڪٺا ۽ ٽنبڙين ۾ نانگ کڻي وک وک جا اڻ منزلا مسافر، سنڌ جا هي اهي مست الست قبيلن جا اهڃاڻ جوڳي آهن، جيڪي نه رڳو شو ۽ گورک ناٿ جا سدائين پوڄاري رهيا، پر هنگلاج جي پٽن جا ڪاوڙيل هي اهي ڪردار به آهن، جن ڪراڙ جي ڪپ تي چوڻ واري کان اهو چورائي ڇڏيو ته سچا سامي، سچن سامين سندو پنڌ، هئس هني هنڌ، پر هني ڏٺو هنگلاچ ۾. جوڳي رمتا ڀلا، جوڳي ڏاڍي ذات. جوڳي نه ڪنهن جا مٽ جهڙا سوين پهاڪا پنهنجي ذات ۾ کڻي هلندڙ. سنڌ جي هنن جوڳين نه رڳو ڀٽ ڌڻيء کان رام ڪليء جهڙا سر تخليق ڪرايا، پر سندن شان ۾ جوڳي هڻي ڏي تون ڍارو، جوڳي ٿي مان مرليون وڄايان، جوڳي جوان جبل جي پاسي جهڙا لوڪ گيت. فضائن ۾ نسريا. راول جوڳي ناٿ جوڳين جون هونء ته ڌار ڌار رسمون ٿين، پر صرف ۽ صرف سڳي مامي ۽ سڳي ماسيء جي ڌيء سان شادي ڪرڻ وارا هي جوڳي، چاچي جي ڌيء سان شادي ڪرڻ کي وڏو گناهه ۽ معاشري ۾ ٺٺول سمجهن، پر ان گهوٽ جو مان سڀني کان مٿانهون ٿيو پوي، جيڪو هڪ ئي وقت ٻن ڀينرن سان شادي ڪري يا جيڪو هڪ ئي وقت پنج يا ڇهه شاديون ڪري. هنن جوڳين جا هونء ته هند ۽ سنڌ ۾ وڏا ويڙها آباد آهن، پر گنجي ٽڪر حيدرآباد وٽ انهي ڪري به آسان آهن جو هتي ڪالي مندر وٽ هنن جوڳين جو هنگلاج جي جوڳين جيان ڀٽائي سان واسطو پيو، نانگ نچائيندي نچائيندي. ۽ بڻجي ويا. جي ڀائين جوڳي ٿيان ته تمائي ڇڏ تمام. گولا جي گولن جا تن جو ٿي غلام، ته نانگا تنهنجو نام لکجي لاهوتين سين. شرنائين ۽ دهلن جي وڄٽن ۾ جنازو کڻي مردي کي ويهاري قبر ۾ پورڻ وارا هي جوڳي نه رڳو مردي جي جسم تي ڳئون جو ڇيڻو تڦي جنازي تي سر ۽ تال جي ورکا ڪن، پر مردي لاء قبر ۾ شراب ۽ مانيء ٽڪيء جو بندو بست به ڪن. ديوين ۽ ديوتائن جا رکوالا ڀيروا جوڳي، مذهبن کي نه مڃيندڙ راول شو جوڳي، مسلمان سڏائيندڙ ناٿ جوڳي، اتم ذات سمجهڻ وارا داوڙي جوڳي، سڀني جا گرو سڏيا ويندڙ ڪن ڦاڙ جوڳي، سڀني مذهبن کي اکين تي رکڻ وارا بيراڳي جوڳي، سنڌ جي پرين پار، گجرات ۽ ٿر جي مختلف علائقن ۾ پکڙيل هنن جوڳين هونء ته پنهنجي ذات ۾ ڪيئي ڪهاڻيون سانڍي رکيون آهن، پر سنڌ پنڌ جي انڌ ۾ مست مگن ٿي ويل هنن جوڳين جون صديون گذرڻ باوجود نه اڄ ڏينهن تائين پنڌ کٽو، نه ٿڪ ٽٽو. مسافر آئون اڪيلو اڪ. ڪم.